السلام علیکم دوستا، امیدوارم کی تمام شم خوش باشین. امروز یک پیغام خالص بلدی حمدو کسا کی 12 جماعت پاس ہے یا ایف اے کدا یا ایف ایس سی کدا. یہ پیغام خالص بلدی کوئی ٹھگیا ہے بس دیگا ٹینشن نہ کری چر انتر گفتی چرون تر گفتی مو نہ مو فامی کی نہ فامی دلم در شمو تاوان نہ رکھو یا امو کسا کی ایف اے کدا یا ایف ایس سی کدا دخترو بچہ شمور مگم و شناخت کارت باید داشته باشین. شناخت کارت نداشتین کم از کم به فارم شم صحیح باشه دیگه داکومنت نمیخواه. خب امروز بلدی شما یک خوشخبریه دیگه. اول یک جمله را از پیش از این میگم شما را که اسکیل علی وقت اسکیل یہ وقت اطلاعات معلومات درو پس مورا یہ کی چقدر کتاب خانده چقدر اسٹڈی کده او دا جای که لیکن دایی زمان گبز اسکل مورا ہر کس کی اسکل یاد گرفت امو کس مستقبل پورا بہتر میں تنا. لہذا برای اسکل یاد ددو و فری یاد ددو نیف ٹیک و وزیر اعظم یوتھ پروگرام یک چندنا کورسار شروع کده کی بغیر شک نہ بغیر یگو شک شمور اینی کورساز محتاجی بور منا و انشاءاللہ ما امیدوارم کی شمور بلے پاش مستہ منا کورسائی کی شمور فری یاد می دینا. اول توقن خوب خیر دوبارہ بس ریپیٹ کن ہر قدم شنا فاہمیدن اثر نو گوش کن. اول دا کورس یہ اے آئی ڈیجیٹل مارکیٹنگ و ایس ای او اول نا کورس یہ نمیا دویمنے چی اے آئی فار ایوری ون فاہمیدن. سیمنے چی اے آئی کامرس. چارمنے چی اے آئی گرافکس اینڈ ویڈیو ایڈیٹنگ. ای کورسارا دا اسٹرائیو فار چینج انسٹیٹیوٹ دا علی آباد دا نزدیکی داود مال علی آباد کے اس طرف داود مال چکم چی انمی جی نزدیکا انمی بسیار آسان ایڈریس ہے. انمینا 80 بجا بعد رفتہ خود کو رجسٹر کن. اب خبر تا چند وقت رہا بسیار کم وقت رہا امروز یک تاریخ ہے 5 تاریخ آخری روز ازیہ وزیر شمورہ ہر کورس کی یاد گرفتن. ما نمبری واٹس ایپ ازنارم بدم دا واٹس ایپ ہم شمو میں تنین رابطہ کدا خود کو رجسٹر کرن ہر کورس ازیر کی شمو کرن بس انشاءاللہ شمورہ سرٹیفکیٹ ملیا وہ سرٹیفکیٹ دا پورے پاکستان و دا پورے دنیا چون نیفٹیک خط وزیر اعظم یوتھ پروگرام ای کورس شروع کدا اس طرفی حکومت شمورہ سرٹیفکیٹ ملا و دا ہر ساری دنیا ای بلدے شمکار مایا دیگا. یک دفعہ کما امی جے نمبر شمو کم بس نوشتہ ہمونم 030484247770 انہی واٹس ایپ نمبر ازن آیا از اسٹرائیو فار چینج انسٹیٹیوٹ دا پالوی داود مال دا حسین آباد زیاد شملہ دا حسین آباد انمی نا بسیار آسو پیدا میں تنین ارچی میں تنین رش کن نامای خورا فوری مجھے درج کن انمی بلدے شمو بسیار کلو کرامت کورسا. سلامت بشین.